അസ്സലാമു റഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. അൽഹംദുലില്ലാഹി കഫാ വസ്സലാം അലാ ഇബാദിഹി നിഅമ അമ്മാ ബഅദ്. അൽഹംദുലില്ലാഹ്, ഒരു മഗ്രിബോട് അടുത്ത സമയത്ത് അല്ലാഹുവിന് വേണ്ടി ഒരു അല്പസമയം ചെലവഴിക്കാൻ ആരോഗ്യവും ആഫിയത്തും തന്ന പടച്ചവനാണ് സർവസ്തുതിയും. അൽഹംദുലില്ലാഹ്. എല്ലാവരും ഹംദ് പറഞ്ഞ് അൽഹംദുലില്ലാഹി അലാ കുല്ലി ഹാൽ. അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹ് കബൂലാക്കട്ടെ. ഒരു അല്പസമയം കുറച്ച് ദിക്റുകളിലായി, തസ്ബീഹുകളിലായി, സ്വലാത്തുകളിലായി ഈ ഇന്നത്തെ ദിവസത്തിന്റെ മഗ്രിബോട് അടുത്ത സമയം നമുക്ക് ചെലവഴിക്കാം. അല്ലാഹു കബൂലാക്കാൻ അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ആദ്യമായി നമ്മൾ ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലുകയാണ്. നമ്മുടെ ചെയ്തു പോയ പാപങ്ങൾ റബ്ബിന്റെ കോടതിയിലേക്ക് ഏറ്റുപറഞ്ഞുള്ള ഇസ്തിഗ്ഫാർ നമുക്ക് ചൊല്ലാം. അള്ളാഹുവിന്റെ തൃപ്തിയും അള്ളാഹുവിന്റെ പൊരുത്തം നമുക്ക് എല്ലാവർക്കും നമ്മൾ അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലുന്നത് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് എന്ന ദിക്ർ ഒരു 100 വട്ടം നമ്മൾ ചൊല്ലുകയാണ്. അള്ളാഹ് കബൂലാക്കട്ടെ. അള്ളാഹു ഇതുകൊണ്ട് നമ്മുടെ പാപങ്ങളെല്ലാം കഴുകിക്കളയാൻ ഒരു സബബാക്കി അള്ളാഹ് കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് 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 സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിhi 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ്. അല്ലാഹു റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായും കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അള്ളാഹുവിന്റെ തൃപ്തിയും അള്ളാഹുവിന്റെ പൊരുത്തമുള്ള മജ്ലിസാകട്ടെ. ചൊല്ലിയ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ പാപങ്ങളെല്ലാം കഴുകിക്കളഞ്ഞ് അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. എൻ്റെ പ്രിയമുള്ളവരെ, അടുത്ത നമ്മൾ ചൊല്ലുന്നത് സ്വർഗത്തിന്റെ നിധികളിൽപ്പെട്ട നിധിയായ ലാ ഹൗല എന്ന ദിക്റാണ്. അത് ചേർത്തു പിടിച്ചവന് വിജയമില്ലാത്തതൊന്നുമില്ലെന്ന് നബി തങ്ങൾ പറഞ്ഞ ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 വട്ടം നമ്മൾ ചൊല്ലാൻ പോവുകയാണ്. അള്ളാഹ് കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا
بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹുവിന്റെ ഇസ്മുകളിൽ അതിപ്രധാനപ്പെട്ട ഇസ്മുകളിൽപ്പെട്ട ഒരു ഇസ്മാണ് യാ ലത്തീഫ് യാ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് യാ ലത്തീഫ് യാ അല്ലാഹ് നമ്മൾ ഒരു 100 വട്ടം ചൊല്ലുകയാണ്. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. യാ ലത്തീഫ് യാ അല്ലാഹ് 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 യാ ലത്തീഫ്
يا الله يا لطيف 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 يا الله അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. 11 സ്വലാത്ത് ചൊല്ലി നമുക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് മദീനയിലേക്ക് സ്വലാത്ത് സമർപ്പിച്ച് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹ് കബൂലാക്കട്ടെ. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം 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 സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ പടച്ചവനെ കരുണക്കടലായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ മുലൂക്കായ അല്ലാ, നിന്റെ ദർബാറിൽ നീട്ടുന്ന കരങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ പാപികളാണ് അല്ലാ, ദോഷികളാണ് അല്ലാ, നഷ്ടവാളികളാണ് റബ്ബേ. ഞങ്ങളുടെ പാപങ്ങൾ പുറത്തു തരണേ അല്ലാ. ഇനിയുള്ള ജീവിതമെങ്കിലും നിനക്ക് തൃപ്തിപ്പെട്ട രീതിയിൽ ജീവിച്ച് മരിക്കാനുള്ള ഭാഗ്യം തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് എല്ലാവിധ ഖൈറാത്തുകൾ അധികരിപ്പിച്ചു തരണേ അല്ലാ. പാപങ്ങൾ പുറത്തു തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ, പ്രയാസങ്ങൾ, ആവലാദികൾ, വേവലാദികൾ എല്ലാം നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ഞങ്ങൾ എന്തൊക്കെ രോഗങ്ങളിലാണോ, വേദനകളിലാണോ, ബുദ്ധിമുട്ടുകളിലാണോ, പ്രയാസങ്ങളിലാണോ പരിഹരിച്ചു തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. ക്യാൻസറിനെ തൊട്ട്, ട്യൂമറിനെ തൊട്ട്, ഡയാലിസിസിനെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. ശരീരം കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാ. അവയവങ്ങൾ മുറിച്ചു മാറ്റല്ലേ അല്ലാ. കിടന്ന് നരകിപ്പിക്കല്ലേ അല്ലാ. എപ്പോ മരിച്ചാലും ഈമാനോടെ മരിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് ഹലാലായ മുറാദുകൾ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് സന്തോഷം തരണേ അല്ലാ. ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ദീർഘായുസ്സും ആരോഗ്യം ആഫിയത്തും തരണേ അല്ലാ. മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാ. കടങ്ങളുണ്ട് റബ്ബേ, കടങ്ങൾ വീട്ടിത്തരണേ അല്ലാ. വീടില്ലാത്തവർ, മക്കളില്ലാത്തവർ, വിവാഹം നടക്കാത്തവർ, ജോലിയില്ലാത്തവർ ഖൈറായത് തരണേ അല്ലാ. നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ആരൊക്കെ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ടോ കബൂലാക്കണേ അല്ലാ. ഈ സദസ്സുകളെല്ലാം ഞങ്ങൾക്ക് സ്വർഗ്ഗ പ്രവേശനത്തിന് കാരണമാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ആമീൻ പറയുമ്പോൾ ഉമ്മമാരുടെ, സഹോദരിമാരുടെ, സഹോദരങ്ങളുടെ, ഉപ്പമാരുടെ കൽബിനകങ്ങളിൽ എന്തെല്ലാം മുറാദുകളുണ്ടോ നിറവേറ്റിത്തരണേ അല്ലാ. നിറവേറ്റിത്തരണേ അല്ലാ. നിറവേറ്റിത്തരണം റഹ്മാനെ. സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻത സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻത തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും നമ്മുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക. അതോടൊപ്പം ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങൾ ദുആ ചെയ്യണം. അതോടൊപ്പം ഇനി ഇതിന് നേതൃത്വം കൊടുക്കുന്ന ബദറിൻ തീരുമെന്ന ആത്മീയ മജ്ലിസ്, അതിലേക്ക് നിങ്ങൾ പങ്കെടുക്കണം. മഹാന്മാരുടെ ചരിത്രം പാടി പറഞ്ഞ് അസ്മാഹുൽ ബദറൊക്കെ ചൊല്ലുന്ന മജ്ലിസാണ്. അതിൽ ലിങ്ക് താഴെ കൊടുത്തിട്ടുണ്ട്. അല്ലാഹ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു.